يا أيها الذين آمنوا قاتلوا الذين يلونكم من الكفار وليجدوا فيكم غلظة واعلموا أن الله مع المتقين۔ اے مؤمناں، جنگ بکنت گوں وتی نزیک کافراں و الما آ بگندنت شمئے تہا ترندی و زبر بزانت کہ اللہ پہریزگارانی ہمبراہیں۔ بزاں بنداتا مردم گوں وتی نزیک کافراں جہاد بکنت، پدا ہمے وڑا دیما روان بکنت۔ بزاں کافرانی واسطہ مؤمنانی دلاں نرمی مان مبی، بلکہ پہ کافراں ترند ببنت۔ انچو کہ صحابیانی یک صفتے اللہ ءَ ہمے بیان کتگ کہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم، آ کافرانی سرا ترند انت و وت ماں وتا مہربان انت۔ سورۃ الفتح، آیت 29۔ و مؤمنانی بابتا اللہ بیان کنت کہ اذلۃ علی المؤمنین اعزۃ علی الکافرین، آ مؤمنانی سرا مہربان انت و کافرانی سرا ترند انت۔ سورۃ المائدہ، آیت نمبر 54۔